کنگھیاں نئیں ݙیندا۔ نظم ہے سئیں کہ توں آہدیں کنگھیاں نئیں ݙیندا، ڈیرے دے حوالے، ساݙے اپݨے بسمل خان دے حوالے نال میں کیتی ہے، لکھی ہے مرشد، کہ توں آہدیں کنگھیاں نئیں ݙیندا، میں کیویں کنگھی کر سڳداں، میݙے شہر دے سر وچ دھوڑاں ہن۔ توں آہدیں کنگھیاں نئیں ݙیندا، میں کیویں کنگھی کر سڳداں، میݙے شہر دے سر وچ دھوڑاں ہن، میں کیویں زلف دے ول چھیڑاں، ودے ول کھاندے ہن ڳلیاں وچ، کئی مٹی رنگے نانگ اتھاں۔ میں کیویں زلف دے ول چھیڑاں، ودے ول کھاندے ہن ڳلیاں وچ، کئی مٹی رنگے نانگ اتھاں۔ میں شیشہ ݙیکھاں کیا ݙیکھاں، میں شیشہ ݙیکھاں کیا ݙیکھاں، میکوں اپݨا چہرہ نی لبھدا، میکوں اپݨی وستی نی لبھدی، میکوں اپݨا دیرہ نی لبھدا۔ میں شیشہ ݙیکھاں کیا ݙیکھاں، میکوں اپݨا چہرہ نی لبھدا، میکوں اپݨی وستی نی لبھدی، میکوں اپݨا دیرہ نی لبھدا۔ میں ݙیکھاں وی تاں کیا ݙیکھاں، میں کیا ݙیکھاں، انہاں اکھیاں تاں دریا دیاں چھولیاں ݙٹھیاں ہن۔ میں کیا ݙیکھاں، انہاں اکھیاں تاں دریا دیاں چھولیاں ݙٹھیاں ہن، ایں مݨ دریا تے یاریں دیاں انہاں کئی کئی ٹولیاں ݙٹھیاں ہن۔ انہاں اکھیاں پکھڑو ݙٹھے ہن، انہاں کناں ٻولیاں سݨیاں ہن۔ چپ چاپ ایں شہر دا والی ہے، ہر ݙوجھا آلھݨا خالی ہے۔ میں ݙیوے ٻالاں کیا ٻالاں، میں کہیں غستان نی ونڄ سڳدا۔ کہیں پاسوں کیرھا سنگتی ہے، کہیں پاسوں کیرھا سنگتی ہے، میݙے شہر دا راکھا مݨ توں لہہ۔ توں کہیں جمعرات تے لہہ تاں سہی، اتھاں ایجھیں کجھ غستان وی ہن، جتھاں ساریاں قبراں تختیاں توں پیاں پچھدیاں ہن اپݨے قاتل دا کوئی جرم اپݨا پیاں پچھدیاں ہن۔ میں ݙیوے ٻالاں کیا ٻالاں، انہاں وقت دیاں چھتیاں وائیں وچ کئی ٻلدے ہوئے چن وسمے ڳئے۔ میں ݙیوے ٻالاں کیا ٻالاں، انہاں وقت دیاں چھتیاں وائیں وچ۔